قېرىنداشلار، سالامۇن ئەلەيكۇم. بۇ ۋۇخەن ۋىرۇسىنىڭكى خەلقئارا سىياسەت، ئىقتىساد ۋە شۇنداقلا خەلقئارا جەمئىيەتلەرگە ياراتقان تەسىرى ۋە شۇنداقلا كەلگۈسىندە نېمە بولىدۇ، نەگە قاراپ ماڭىدۇ ۋە شۇنداقلا ئۇيغۇر مەسىلىسى قانداق تەرەققىي قىلىدۇ، قانداق قىيىنچىلىقلارغا ئۇچرايدۇ ۋە قانداق پايدىلىق تەرىپى بولىدۇ دېگەن تېمىدا بىز سىزلەرگە بىر ئانالىز قىلىپ بەرمەكچى. بۇ ۋۇخەن ۋىرۇسى بىلەن ئوتتۇرىغا چىققان بىر ۋەزىيەت بۈگۈنكى 21-ئەسىرنىڭكى ئەڭ چوڭ ۋەقەلەردىن بىرى. يەنى ياراتقان تەسىرىگە قاراپ ۋەقە دەۋاتىمەن. ئەسلىندە بۇ ۋىرۇستىن ياكى باشقا مىكروبتىن ياراتقان كېسەللەر ئىنسانلىق تارىخىندا يامان جىق بولغان. مىسالغا، 1918 يىلىندا ئىسپانىيەدە مەيدانغا كەلگەن يۇقۇملۇق كېسىلى، 50 مىڭدىن كۆپ ئادەملەر ئۆلدى بۇ ۋىرۇستە. ۋاقتىدا ئېسىڭلاردا بار، بۇ بىرىنچى دۇنيا ئۇرۇشى داۋام قىلىۋاتاتتى. مىسالغا، ئەسكەرلەرگىمۇ يۇقۇپ قالغاندىن كېيىن، گېرمان ئەسكەرلەرگىمۇ كۆپ يۇققاندىن كېيىن، گېرمانىيە بۇ ئۇرۇشتىن ۋاز كېچىپ تەسلىم بولدى. تەسلىم بولغاندىن كېيىن، 1919دا بۇ پارىستا ئېچىلغان تىنچلىق يىغىنى بىلەن بىرلىكتە گېرمانلارغا جىق تۆلەم قىلغۇزدى. شۇنىڭغا بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىمۇ پەيدا قىلىدىغان بىر سەۋەبنى ياراتقان بولدى. ئەگەردە بىز ئۆزىمىزنىڭكى تارىخىغا قارايدىغان بولساق، بىزنىڭ ئەجدادلارمۇ شۇنداق. مىسال، ھون دەۋلىتىنىڭ يىقىلىشى، ھون دەۋلەتلەرنىڭكى ھېلىقى بۆلۈنۈشى، شۇنداقلا كۆكتۈرك دەۋلىتىنىڭ يىقىلىشى ۋە ئۇيغۇر دەۋلىتىنىڭ يىقىلىشىدىن 1-2 يىل ئەۋۋەل مۇشۇنداق بىر يۇقۇملۇق كېسەلنىڭ پەيدا بولغانلىقىنى، ھايۋانلارنىڭ ئۆلگەنلىكىنى، ئىنسانلارنىڭ كېسەل بولۇپ ئۆلگەنلىكىنى دەيدۇ ۋە مەنبەلەردە يېزىلىدۇ. شۇنىڭغا بۇ ۋىرۇس بەزەن مۇشۇنداق سىياسىي ھاكىمىيەتنىمۇ يىقىتالايدىغان، جەمئىيەتنىمۇ بۆلەلەيدىغان، نوپۇسنى ئازايتىۋېتىدىغان بىر خەتەرلىك بىر ئەھۋال بۇ. شۇنىڭغا بۇنىڭ بۈگۈن ھازىر ۋۇخەندىن پەيدا بولۇپ دۇنياغا يېيىلىشى بۈگۈنكى دۇنيانىڭ سىياسىي، ئىقتىسادىي ۋە جەمئىيەت تۇرمۇشلىرىغىمۇ تەسىر يەتكۈزگەنلىكىنى بۇ يەردە كۆرۈۋاتىمىز. بولۇپمۇ ھازىرقى خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭكى قانچىلىك ئاجىز بولغانلىقىنى، مۇشۇنداق بىر ۋەقە چىققان ۋاقتىدا دەۋلەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەتلەر ئۈزۈلۈپ قالغانلار ۋە يىراقلىشىپ قالغانلار ۋە يىرىكلىشىپ قالغان ئەھۋاللار بار. يەنە مۇشۇ ۋەقەدىن، مۇشۇ كېسەلدىن تۈپەيلى بۇ دەۋلەتلەرنىڭكى مۇشۇ كېسەللىك ئۈچۈن ئايرىغان بىر بادجېتنىڭكى يوقلۇقى، يەنى خامچوتنىڭكى يوقلۇقى ۋە بۇ جەھەتتىكى مەبلەغ ئاز بولغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ھەمدە شۇنداقلا مۇشۇ خەلقئاراغا يېيىلغان بىر كېسەللىكنى، يۇقۇملۇق بىر كېسەللىكنى بىر دەۋلەت ئوتتۇرىغا چىقىپ، يېتەكلەپ، بىرلىكتە مۇشۇ كېسەلگە قارشى بىر تەدبىر ئېلىش ۋە ئۇنىڭغا قارشى بىر داۋالاش ئۇسلۇبىنىمۇ ئىزدەنمىدى. ھەممە دەۋلەت ئۆزىنىڭكى كېسىلىنى ئۆزى داۋالاپ قىلىۋاتىدۇ. دېمەك، بۇندىن ئەۋۋەل ئامېرىكا مىسالىغا باشقا ئافرىكادا ۋە باشقا يەرلەردە كېسەللىك، مۇشۇنداق يۇقۇملۇق كېسەللىك بولغان ۋاقتىدا يېتەكچىلىك بىر رولنى ئوينىغان. ئېبولادىمۇ شۇنداق، مەرس دېگەندىمۇ شۇنداق، كېسەلدىمۇ شۇنداق قىلغان. ئەمما بۈگۈن بۇنى كۆرەلمەيۋاتىمىز. يەنە بىرسى بۇ خىتاينىڭكى مۇشۇ داۋالاش ۋە شۇنداقلا سەھىيە سىستېمىنىڭكى چالا بولغانلىقىنى كۆرۈۋاتىمىز. يەنى نۇرغۇن مەسىلىلەرنى ئوتتۇرىغا چىقارغان بولدى. مىسالغا، 2003تە سارس پەيدا بولغان چاغدا سارسقا قارشى خىتايلار تەييارلىقسىزدى. نىھايەت بۇنىمۇ ھەل قىلدىيۇ، ئۇنىڭدىن كېيىن بىر سىستېم ۋە تۈزۈم قۇرۇپ چىقتى. بۇنىڭدىن كېيىن قانداق يەردە بىر يۇقۇملۇق كېسەل پەيدا بولۇپ قالسا، بىۋاسىتە مەركىزىي ھۆكۈمىتىگە ۋە شۇنداقلا بۇ سەھىيە مىنىستىرلىقىغا ۋە ئۇنىڭ باغلانغان بىر كومىتېتكە ھەمەن خەۋەر بېرىش. ئەمما بۇدا ئۇنى كۆرەلمىدۇق. ئۇ يەردە نۇرغۇن يەرلىك ھاكىمىيەتلەر، بېشىدىكى ئادەملەر بۇنى يوشۇرۇشقا تىرىشتى. ۋە بۇ سىستېمىمۇ ئىشلىمىگەن بولدى. چۈنكى بەزىلىرىگە قارىغان چاغدا بۇ بۇلتۇر، يەنى 2019 10-ئايدا پەيدا بولغانلىقىنى، بەزىلىرى 12-ئايدا پەيدا بولغانلىقىنى دەۋاتىدۇ. ئەمما خىتاي 1-ئاينىڭكى 5-ىدە بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى سەھىيە تەشكىلاتىغا خەۋەر قىلغان. ئەمما ئۇلارغا خەۋەر بەرگەن چاغدىمۇ ئىنساندىن ئىنسانغا يۇقمايدىغانلىقىنى دېگەن، شۇنىڭغا دۇنياغا يېيىلمايدۇمۇ دەپ دېگەن. شۇنىڭغا بۇ خەلقئارا سەھىيە تەشكىلاتى بۇ جەھەتتىمۇ ئۆزىنىڭكى خىزمىتىنى، ئۆزىنىڭ ۋەزىپىسىنىمۇ ئىجرا قىلالمىدى. ۋە خىتايدا يەنە بىر مەسىلە بار. خىتاي ئامېرىكىنىمۇ شۇنداق تەنقىد قىلدى. يەنى بۇ سالامەتلىك بىلەن مۇناسىۋەتلىك سىگورتانىڭكى يوقلۇقى. خىتايدىمۇ بۇنىڭكى كۆپىنىڭ يوق بولغانلىقىنىمۇ بۇ يەردە كۆرگەن بولدۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ چوڭ دەۋلەتلەر بىر-بىرسى بىلەن ھەمكارلىق قىلمايدىغانلىقىنى ۋە قىلالمىغانلىقىنى بۇدا كۆردۇق. ۋە شۇنداقلا بۇ خەلقئارا سەۋىيەدىكى چوڭ تەشكىلاتلارمۇ بۇ جەھەتتىمۇ خىزمەت، نېمە، ھەمكارلىق قىلىپ خىزمەت قىلالمىغاننى كۆردۇق. مىسالغا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كونسېيى. مىسالغا، بۇ يەردە جىق رول ئوينىمىدى. شۇنداقلا ئەبەي دېگەندەك، بۇ BDT خەلقئارا سەھىيە تەشكىلاتى. بۇ يەردىمۇ ۋاقتىدا بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن خىزمىتىنىمۇ قىلالمىدى. ياۋروپا بىرلىكىمۇ بۇنداق بىرلىكتە قىلالمىدى. شۇنداقلا G7، G20 ۋە بۇ جەنۇبىي شەرقىي ئاسىيا دەۋلەتلەر ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتى بولغان ئاسېئانمۇ بۇنداق ئىشلارنى قىلالمىدى. يەنە بىر پەيدا قىلغان بىر ۋەقە بولسا، بۇ گلوباللاشما، يەنى خەلقئاراۋىلاشما دېگەن بىر ئېقىم بارتى. بۇ ئېقىمنىڭكى توسۇلۇپ قالغانلىقىنى ۋە قىيىن، بۇ باسقۇچلىرى قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالغانلىقىنى، ھەتتا بۇ گلوبالىزمگە قارشى چىقىۋاتقان كۈچلەر پەيدا بولۇۋاتىدۇ. ھالبۇكى، بۇ گلوبالىزمنى ئامېرىكىنىڭ يېتەكچىلىكىدە پۈتۈن دۇنياغا ئېچىلىپ يېيىلغان. ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا، ئامېرىكا بۇنىڭغىمۇ قارشى چىقىۋاتىدۇ، ئەمما خىتاي بۇنىڭ بوشلۇق يېرىنى تولدۇرىمەن دەپ تىرىشىۋاتقان بىر ئەھۋال پەيدا بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشلەپچىقىرىش زەنجىرى ياكى تەدارىك زەنجىرى دېگەن ئەھۋالدىمۇ چاتاق چىقتى. چۈنكى، مىسالغا، بىر دەۋلەتتە بىر مەسىلە چىققان ۋاقتىدا ئۇنىڭغا ياردەم قىلالايدىغان، نېمە، تەدارىك كۈچلەر يېتىشەلمەيۋاتىدۇ. ۋە دۇنياغا كۆپ تەدارىك قىلىۋاتقان دەۋلەت بولسا خىتاي. شۇنىڭغا بۇ نۇرغۇن دەۋلەتلەر ئۆزىنىڭ بەزى ۋەقە چىققان چاغدا ئۆزىنىڭ مۇشۇ خىتايغا بېقىنىپ قالىدىغان ۋە باغلىنىپ قالىدىغان ئەھۋاللارنى بۇدا كۆرگەن بولدى. شۇنىڭغا بەزى دەۋلەتلەر، مىسال، ئامېرىكىدا، ژاپونىيەدە ۋە بەزى دەۋلەتلەردە خىتايدىكى شىركەتلەرنىڭ قايتىپ كېلىشى ۋە شۇنداقلا باشقا دەۋلەتلەرگە كۆچۈپ بېرىشىنى تەكلىپ قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە بىر مەسىلە ئوتتۇرىغا چىقتى. بۇ دا مىللەتچىلىك ھەرىكىتى. بۇ ۋىرۇس پۈتۈن دۇنيانى تەسىر قىلغان تەقدىردىمۇ، ھەممىسى ئۆزىنىڭ ئىشىنى قىلىش ۋە ئۆزىنىڭ مىللىتىنى قۇتقۇزۇش دېگەندەك بىر ھەرىكەت بولدى. ۋە سەن قىلمىدىڭ، مەن قىلدىم دېگەن تالاش-تارتىشلارمۇ پەيدا بولدى. يەنى مىللەتچىلىكنىڭكى كۈچلىنىشى بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنى خاتىرىلايدۇ بىزگە. شۇنىڭغا بۇمۇ خەتەرلىك بىر ئەھۋالدەك كۆرۈنۈۋاتىدۇ. ئەمما بۇ يەردە ياراتقان بەزى قىيىنچىلىقلارمۇ بار. ئوتتۇرىغا چىققان مەسىلىلەر بىلەن بىرلىكتە ياراتقان قىيىنچىلىقلار نېمە دېگەندە، ھازىرقى بۇ ئىقتىسادىي تەرەققىياتنىڭكى ئاستىلىشىپ قېلىشى ۋە بۇ ئاستىلىشى بىلەن بىرلىكتە، بەزى مۇشۇ ئىقتىسادىي تەشكىلاتلارنىڭكى ئوتتۇرىغا قويغان سان سىپىرلارغا قارايدىغان بولساق، مىسالغا، 1.8% ۋە 3% دۇنيا بويىچە ئىقتىسادىي تەرەققىياتنىڭكى ئاستىلىشى، تارالىشى يادا ئازالىشى شەكلىندە ئىپادە قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ كەلگۈسىندە ئىقتىسادلار قانداق تەرەققىي قىلىدۇ، نەگىچە بارىدۇ دېگەننىمۇ مۆلچەرلىيەلمەيۋاتىدۇ ھازىر. پۈتۈن گلوبال، يەنى يەر شارى بويىچە GDP 1% چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. بۇ 2008دە دۇنيادا ياشانغان فىنانس ۋە ئىقتىسادىي كىرىزىسىدىن بۇيانا ئەڭ تۆۋەن بىر مۆلچەرلىمە. شىركەتلەرنىڭ ئىشلەپچىقىرىشىمۇ توختاپ قېلىۋاتىدۇ بەزىلىرى. نېمە دېگەندە، مىسالغا، مەن ئىشلەپچىقارغان چاغدا مەن خەقلەرگە ساتالمايمەن، چۈنكى خەقلەردە تېخى بۇ ۋىرۇسنى كونترول ئاستىغا ئالالمىدى. تېخى ئېلىۋاتقان جەرياندا بۇ تىجارەتلەر ماڭمايدىغان بىر ئەھۋال بار. مالنى ئىشلەپچىقارسا قولدا قالىدىغان بولغاچقا، بۇنىمۇ جىق ئىشلەپچىقىرالمايدىغان ئەھۋاللار بار. بۇنداق ئەھۋال نېمىنى يارىتىدۇ دېگەن ۋاقتىدا، ئىشسىزلىكنى يارىتىدۇ. ئىشسىزلىك ياراتقاندىن كېيىن بۇ ئىشسىز ئادەملەر ئىش تاپالمىغاندىن كېيىن جەمئىيەتتە بەزى مەسىلىلەرنى يارىتىدۇ. يەنى جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەرنى يارىتالايدۇ. جەمئىيەتتە خەلقنىڭكى تۇرمۇشى بىلەن مۇناسىۋەتلىك ھەر جەھەتتە بىر چەكلىمىلەر بولدى. بۇ چەكلىمىلەر ئىنساننىڭكى نورمال ھاياتىنى نورمالسىز ھالغا ئەكەلدى. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، تۇرىزم دەيمىز، مۇشۇ تاماقخانا دەيمىز، مۇشۇنداق نېمىلەر، بۇ شىركەتلەر بولسۇن، فابرىكا بولسۇن، مۇشۇنداق ئىشلەتمە يەرلەر بولسۇن، بۇلارنىڭكى نېمىسىمۇ ياخشى ئەمەس ئەمدى. ئەھۋالىمۇ ياخشى ئەمەس. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، بەزى ئادەملەر ئايدا مائاش ئالىدۇ، مۇقىمدۇر، ئەمما بەزىلىرى كۈندىلىك مائاش ئېلىپ، كۈندىلىك پۇل تېپىپ، كۈندىلىك جانىنى باقىدۇ. بۇ ھازىر كارانتىنغا ئېلىنغاندىن كېيىن، بۇ خەلقمۇ بۇنىڭدىنمۇ قىينىلىپ قېلىۋاتقان ئەھۋاللارنىمۇ بىلىمىز. ئەگەردە دۆلەتكە قەرز بولغان بولسا، بانكىغا قەرز بولغان بولسا، كرېدىت ئالغان بولسا، بۇنى تۆلەيدىغان مەسىلە بار ئەمدى. بۇ كېسەل بىر ئاينىڭ ئىچىدە تۈگىمەيدىغان ئەھۋال بار. ئۇنىڭ ئۈچۈن بۇلارمۇ تېخىمۇ قاتتىق قىينىلىپ كېتىپ بارىدۇ. ھازىرقى مۇشۇ دۇنيانىڭكى ئىقتىسادىي تەرەققىياتى ئەسلىندە كەينىگە چېكىلىپ مېڭىۋاتىدۇ، مېڭىشنىڭ باشلانغۇچى دېگەندەك، دۇنيا بانكىسى بولسۇن ۋە بۇنىڭ بىلەن ئىقتىسادى بىلەن مۇناسىۋەتلىك بەزى تەتقىقات ئورگانلارمۇ بۇنى دەۋاتىدۇ. يېقىندىمۇ مۇشۇ IMFمۇ بىر تەخمىننى قىلىۋاتىدۇ. بۇ دۇنيانىڭكى ئىقتىسادىي تەرەققىياتىنىڭكى 3% ئازىلىشى بىلەن بىرلىكتە، بۇ 3% بىلەن بۇ چوڭ رەقەم، يەنى 1.8%مۇ بار. ماڭغاچقا بەزى دۆلەتلەردە مۇشۇ جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر ياشىنىدۇ دەيدۇ. ئەگەر بۇ ياشىنىپ قالسا، ئۇ دۆلەتلەر بۇ ئەھۋاللارنى كونترول قىلىشتا بىراز قىينىلىپ قالىدۇ ۋە بەزى دۆلەتلەر باشقۇرالماس بىر ھالغا كەلگەن ۋاقتىدا ئۇ دۆلەت دۆلەت بولالمايدۇ. ئەگەردە ئىسيان بىلەن بىرلىكتە بىر ئىسيان چىقىپ قالسا، بۇ ئىسيان بىلەن بىرلىكتە دۆلەتنىڭ ھاكىمىيىتىگە قاتتىق زىيان بېرەلەيدۇ.